خدای لقب ورکړي زما تورا علی شیر خدا دے، زما زمرے علی شیر خدا دے، او دا اللہ زمرے او دا اللہ تورا اگر خالد ابن ولید دے. خالد ابن ولید خبر در تکوم رونو دو 500 کسانو سرا راو رسیدل. سمر کسانو سرا دار کراغے چراغے دلتا سبازی ونے وڑے وڑے ونے. خالد ابن ولید وی مخبر کسانو طویل چه کل دا مسلمانانو پیغمبر سجدی تحقیت شو ایک دم بور باندے حملہ کوئی چه پا یو تورا باندے تاسی 5-5 10 صحابہ چکم داغا سٹنتی نقغرزوی نعوذ باللہ من ذالک. محترمو خالد ابن ولید تورا واغستا او توری تنو ادا سے قتل چه اے توری نن بپتا باندے سر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدا کو رونو گورے وطا یہ خبر تخم توجہ شئی. خالد بن ولید رضی اللہ عنہ فرمائی وی چکل منگا دا عظم او ارادہ اکڑا سردار کونین دا منزبان سلام اگرزول دائی اخیری رکاتو چی نبی علیہ السلام منگتا اولی دل نو صحابہ سر پٹی سخابری اکڑی او بیا منزلہ ادری دل. صلاة خوف دا مازیگر منزی ماسپخین وقت راوستو. مازیگر منزی کم وقت راوستو استاد نوی رنا والا خلق چه پاسمان کی اوریزو گوری وی دازی دوال بیوزے کو وطویتا جمع بین الصلاتین صورتنا خبر نہیں دا جمع بین الصلاتین صورتنا خود خبر نہیں دا خود دزان نا حقس پہ جوڑ کرے. پیغمبر علیہ السلام ملگرو تو فرمائی کہ صلاة خوف تے منز بکو او سلام بگرزو خلق و ارادی تکنری کی دیشی حملو کی. وہ بیا نبی علیہ السلام چھ ادرے دونوں دے جرعت او دے شجاعت مظاہرہ اکڑا. خالد ابن ولید وی من خپلو کی مشورہ کولا چکم لخکر ما سر تلیو ما سر خپل ملگری وران شو چاویلنا مانزک پہ حملہ نکو بے بخزر علا پہ غور راکی تازه هم خپل دشمن د مانځه په وخت کې والے بس اختلاف من کرا رہے. خالد بن ولید وی والله زمادی پر عبد الجلال قسم وی مال دغه وخت زړه کې راغل چې د پیغمبر امداد د غیب نه کیږي ما ته پته ولګي دا چې د نبی سره غیب امداد دی زکات ما جماعت اختلاف نو اختلاف راغی زما جماعت کی اوالو لیکن دا پیغمبر دو خبر من کی اختلاف راوستلو 4 سے ہوئے بس زمان ملگری سشات علار دی دوران کی ماتا زما یو ملگری آواز اکرلو چے اے خالد ابن ولیدہ سب جواب ورکے زنانو دمکیتا تا خوال زبپتی تربان دی رنگ وید جناب رسول اللہ داغید وین رنگ براوڑ مسکا سکتے. خالد ابن ولید ویو نوازور لاندکے ناستما ماویل چھ اے خدایا کہ حبشی تزم نجاشی باچا کورزم نجاشی باچا ہم ایمان راوڑے دے اخود نبی علیہ السلام تابدار پل سبیر ملامت اکم چالتا مزا ماویل کے قیسر او روم باچا تور زماغی خو یہودیان دی نصارا دی زمخ پل دین او ایمان التپریدما دی ملامت اکم ما چدام نکو مال کو مکی تور زید مکی خلق بدر پوری خان دی بے میویل کدم مکی خلق تا پوری خان دی نو تچا سر ملاوے گا ما بنزم خبرم ذہن کی دار اغلا چی زمادی قسم ہوئی پلاتو مناتو عزابان دے کہ دا پیغمبر جنابی محمد الرسول اللہ بیوئی صلی اللہ ہمارا محبوب نم سر درود محبت سروائی ماتا انجکشن کی ملاوئی گا نا تب ختمی کی ورسا محبوب علیہ السلام ذات اقدس بابرکت بانی درود دے لے روائی حضور علیہ السلام مبارک تمہیں اولی دل او ملگر کا اثر والار دی
مول زمادی قسم وی پلا تو منات و عزا بانے بیان او فرمائل زمادی قسم وی پرد جنابی محمد بن عبداللہ بانے خلق ما تگوری اے خالد ابن ولیدہ دیر عجیب خبر دیو کرلا ولی تاخپل ربزان تاللہ تو منات و عزا گرزولے دے او دا مسلمانانو دا پیغمبر رب دیو من لو وی ما قوم تا مجحفل ملگرو تا لخکر تا مخراوارولو چی آت ساتے دا دین آباد دی اللہ دا دین آباد دی زما پلاس کی چڑا خلاف دا جناب محمد الرسول اللہ نراولی رب العالمین دی زما لاس تا چکل چڑا رازی خلاف دا مسلمانانو دا پیغمبر نخدیزی زمالاس دا حرکت نا اغرزی ملگری را تا حیران دی لارما یو دیکھ میں زانتا زندگی شروع کرنا بس زمان روڑ دے داغی نامہ دا ولید ابن ولید ولید ابن ولید ولید دے روڑ دے خواہ عربو کی دا دستورو چی کلبا یو بچی کی بہادریو خصفات پولی دل نو پا وقت دا زمانہ کے بے تنوم بدلولو نو ولید دا خالد ابن ولید او دا ولید ابن ولید دا دوارو تماشا چوکرن دیا ولید بانے ریر زیاد رعو بیلولو بیل بچی ابا دا زمانہ ما تالکی خودلا ولید ابن ولید انا بچے او چڑن بے ایمان پا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوڑو پیغمبر علیہ السلام حدیبین لارو دا قضای عمره دا پارا چکم عمره قضا شوی وا اغی دا پارا دا مشرکین مکتو پو اجازه بانده مکی مکرمی تراغی خورتا اویلے شو چیزان سر با پلانکے راولے نور خلق بن راولے نو پاغی کی یو نامد چاوا ولید ابن ولید دا خالد ابن ولید ضرور ناموا دا بزن سر راولے اوز دا اسلام سے حفاظت تے مونگیو دا پلان کے دا مولی سے بسارا ٹوپک گرزے ما دیورا جو مرگر مولی سے مال جن وی رکا زمان مانے زبا دا سارا ٹوپک گرزو مالی والی ما خود چانا زمکانا تا لان دکڑے وی گو رکانا شیخ سے مال مرا اس قارغت گورا او دا سر کے مزل تا گورا حضرت شیخ ما تاغسر برابری کدا سے عزت ما تا اللہ را کی زما بچو تا ما پس کال پکال باندے یو سروے علا نوی چیز من پلار تا اللہ دا نعمت ورکو کل بھئی جتا سے اوپاہت پیدا شو ما دی مخی دزمک نلری کی رونو ما ویل ٹوپک دا ضرورت نشتا ایس دا ضرورت نشتا زمان رب چکل زمان پیسے لکڑی نو ٹوپک منس کے بنا بلکہ بیا دیر فوجون تاوی خو ختم شی سرے مور مخبر زان رب تسپار لے زمان رب دنیا کے نن کہ سوک چاہ سر گرزی دا چاہ خدمت کی نو غور باندے ہوئی رضا زمان لیکن وہ رہی یاد ساتھی نن وقت کی دا چاہ حفاظت آسان کار دے گران نہ دے گران اگا وقت کیوں لاد مخالف رور مخالف ترم مخالف ماما مخالف کاکا مخالف کیا بچدا کلمہ ویل چھ لا الہ الا اللہ محمد رسول اللہ نبس سیما سکروٹو تبئی لبیک ویلو چرازی ہوئی نبی علیہ السلام کل صحابہ را جمع کر لا اعلان نکی چھ پلان کے بزی پلان کے بما سے رزیدہ سے نوئی اعلان کئی اے صحابہ کرامو زقضائی عمری تزما عمر ادا کو ما دسو کسانو اجازت ماتا دے لیکن لار ادا تکلیف دے حملی تو دشمن امکان دے لار کی سوک دسر قربان اولو تا تیار دی عزیزانو ملگری دے جنابی محمد الرسول اللہ اگا ملگری ندی چی توڑان دی شوم در پسید روان نا ٹول جماعت دا صحابونو ڈک شو ارے او صحابی وی یا رسول اللہ ز تیار ایمان ارے او صحابی وی ز تیار ایمان سردار کونین مبارک میں وہ فرمائیں د سر خطر آیا
دا انصار یو صحابی دے راغی سردار کونین مبارک تب قدرے دلو ورتوی فداک ابی و امی یا رسول اللہ زما یورزو تمنا دا آغنا چستا صلی اللہ شما اوستا اخوصر لی روغ رمٹ راشی او زما بدن باندے دا غشو زخمو نجور وی او پنی ملار کی داغی خوان وفات شو تو صحیح سلامت را ارسی گوزد زخمون دو وجنا شہید شب زما شہادت ارمان دے صحابت نبی علیہ السلام دا سے خلق اعلان ان کو پتے کہ ولید بن ولید رضی اللہ عنہ مبارک دے فوراً را پاسے دو وہی چڑھل وہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زما دا یقین دے کہ تاثر ٹول مدینہ منورہ ٹول تیار دی وہ زما یو درخواست دے او زما دا ارمان بپورشی کہ اللہ زان سر بوت للم نبی علیہ السلام مرتوی رازا بس ولید بن ولید نبی علیہ السلام سر راغے نورا خبر صرف دلیل در تکوم دا خالد بن ولید بدک ولید بن ولید چراغے نبی علیہ السلام مبارک ورتوی چی اے ولیدہ تلاش خالد گورا فول خلق نولی دلو خالد ستارور میں انلی دلو یہ وہ رچیرتا دے ولید بن ولید رضی اللہ عنہ مبارک لارو چی لارو ارد عرفتا اتبوس نوکلن کور نورتا جواب ملو شو چی کل استا سے پتا ہو لگے دا چی مسلمانانو پیغمبر را روان دے بس اغا لارو دیر تالاش نبی علیہ السلام مقودمو خالد بن ولید گوری خالد بن ولید رضی اللہ عنہ زان کے تلر پناکو نو ولید خط کولی کلخ پل روتا او خط بن کو عرب و زنانو کم دا دسترو چور تبدیو دا امانت لانکی تا ارسوا دا غبت کرونو دا اربنو خیانت بے نکولو خیانت بھائی نہ کولو پا عربو کی دا پخانے و دستور روان دے استاد سے بوئی دا چھ من کمال تا مزدوری کو مصر خدا چل کئی دا اگا عرب خونی دی رنو اگا عرب دانے دی بریاد ساتے دا ہوتول ملاوٹ تے ہو سزمون نتلی دی ہو سنبل نتلی دی مادر عمر گرے ملاو شو پا جنت البقی شریفہ کی سیبا خبری شروع کی ما ولدا چل لے روڑا ما ورتے نم واغو سومالیا با دا لغمان علاقی زمانگا یا با دا کنر علاقی او یا با مالزیت دے 400 زمانگ دے علاقوی وما اللہ سے چلنے چی زاننا عربی مجرہ وحسبی عربی خو عربی نہیں نو اب یکوش بے اصلا پختو شروع وی سنگا ریو پہ جندر ما اللہ سے چلنے زمانگ استاد سے خبر کی پورا فرق دے نسے بلی بات بانی سرے عربی کی گی نا عرب خو عرب تی دا عرب بے دبی خبر ہونا کئی گورے نبی علیہ السلام ویسا عربی ما خاندان میں عربی دے او دے جنتیان و زبان با عربی نو عربو داغی عزت و احترام بساتو ولید تخت زنانو تفریق دو جدا خالد تورکی زمارو نبی علیہ السلام دلال المدینی منورید خالد بن ولید چراغ کورتا نبا وطو نبا بیت اللہ شدیف تتلو نبا چاسر مڑی جوندے کو باس خلق چو خبر ابا یوبر بے با امکا خبر ابا دا دنیا وربان نے خلق ستری شو خودے ولنا باس خطی ورطورکو چی داستا رور را کڑو دا خطی ورطا چی خطی کلاوکو نو خطی ورطلی کلیو بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ نباد اے اخیار انسانا اوسا پورے دا تمام انسانیت خوین و عادتون بدل شو اے زماگران او اخیار ہو رہا ستا ذہن تا ولی دا اسلام کلمہ کتا کی گنا کم زیستا لرمانے عدے او بیام در قدا سے زیر در کوم چو اس در تا مقادا دسی وخرا روان دے چی بیا با ورطا رازی او پا قطار کے با ادرے گی لینڈ کے با ادرے گی او ٹیم بنا ملاوے گی کہ دیشی چی ستا دا ایمان روڑو تا بے ٹیم در کی اے رورا زر در زر مدنی منوری دزان را اور سوا زرم پا انتظارم او امام الانبیاء دم پا انتظار دے تولوی صلی اللہ علیہ وسلم خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ خطرہ واغستون جب کی خدا زنانو تا فرمائی مالا زباد سفر انتظام کے اے خالدہ
چیر تروانی وے فرمائے